جڳ جیوے فرحت پیر، جڳ جڳ جیوے فرحت پیر، رخ ہے سئیں دا پر تنویر۔ فرحت پیر دی شان نرالی، ہر ہک ہے، ہر ہک ہے لڄپالی۔ لنگر سئیں دا خاص مثالی، دل دا سید خاص امیر، جڳ جڳ جیوے فرحت پیر، رخ ہے سئیں دا پر تنویر۔ ثاقب ورد ہے صبح شامی، سئیں چا بخشے اپݨی غلامی۔ قرب اچ گزرے عمر تمامی، اساں پنیندڑ لوک فقیر، جڳ جڳ جیوے فرحت پیر۔ سلیم ثاقب بھٹہ جیڑھے شاہ صاحب دے ہمسائے ہن، انہیں شاہ صاحب دی شان اچ قصیدہ لکھیا، میں اپݨے انداز اچ اینکوں پیش کیتے۔ میݙا چینل سبسکرائب کر گھنو، تہاݙا نیاز مند دلبر مولائی، جیڑھا تہاݙی وسیب دی علمی، ادبی، ثقافتی، مذہبی، دینی، سیاسی خدمت کریندا پئے۔